مرحبا بكل من يتابعنا على محطة مديان. نلتقيكم وفي هذه الفقرة نرحب بالسيدة أمل الصابر. مرحبا بك معنا. صباح الخير فرحانة، ميرسي بوكو. عواشر مبروكة. صباح الخير ياسمين. صباح النور لاله، يعني نواليك كاملين ان شاء الله باش ما تمنيتوا إن شاء الله. بأجمل تهاني لك أيضا. ميرسي. اليوم شنو ماذا تقترحين اليوم علينا؟ غادي نوجدوا الحلوى ديال العيد. ما بقى حل. ياك هذا هو جهد لي هذا الجهد. كمان باقي لنا واحد 3 ايام ولا 4 ايام، دونك اون بو توجور بريباري دي بتيت شوز سامباتيك. دونك اليوم غادي نقترح عليكم واحد الوصفه زوينه ديال سي دي كورني دو سيزام كيجيو معسلين ومعمرين افيك اون فارس ديال دي زاموند كاراميليزي. ماشي بليغات. علاش سي وي فوالا بحال بليغات اكزاكتومون. دايوغ هاد لي نوغاتين هاد بلوتو لي كورني ديال سيزام نقدروا نعملوهم جوج طريقات، سوا بحال بليغات سيتادير العجينه غادي نقليوها ونعسلوها، سوا بور لي بلو دوي سي ترافاي لا نوغاتين. ولكن لا نوغاتين فريمون صعيبه في الخدمه ديالها، هي ما فيها والو، سي لو غلوكوز لو سكر لو اي لي كرين دو سيزام ولا ديال لي زاموند لي بغينا. ولكن سي كومون لا مانيبولي باسكو سخونه وخصك il faut vraiment faire des cornets tant que la pâte elle est encore chaude. C'est-à-dire une fois il a بردت صافي ça commence à casser, donc on peut plus mettre des cornets ou là des petits paniers. Donc la nougatine انا ما بغيتش نعطي لكم هي هذه الوصفه كتجي زوينه اوسي بلا نوغاتين معمره بهاد لا فارس ديال الماكله ديالها قاصحه كتقصح. شوف الا كانت تري فين ما كتقصحش. نو فواخا كتقصح مي كتجي elle est croquante mais elle est pas dure. Elle est pas dure absolument. Mais il a كانت épaisse كتجي dure absolument. Quand c'est vraiment c'est épais كتجي vraiment طرف ديال c'est pas agréable à manger. ولكن il a vraiment si on est vraiment doué et quand on n'est pas doué ici. Voilà, c'est pour ça que je voulais pas ياسمين في المطبخ لا شيء سهل، يعني احيانا لما نسمعوا وصفه سهله كتشجعي والمقادير قليله وطريقه التحضير قليله. الطريقه هذه اللي بلو فاسيل. دونك on aura une pâte à manipuler نقليوها ونعسلوها. Bon, parfait. Alors on va sur la méthode. Exactement, on y va sur la méthode classique. Donc بالنسبه لي كورني ديالنا غادي نحتاجوا 300 غرام de farine, 250 g de sésame, 125 g de beurre fondu, 65 ml de fleurs d'oranger et 500 g de miel et de l'huile pour la friture. Donc هذه بالنسبه la pâte ديال les cornets. Après بالنسبه la farce ديالنا غادي نحتاجوا 300 g ديال les amandes émondées grillées hachées, 200 g de sucre, 20 centilitres de crème liquide et 40 g de beurre. OK. Voilà. Donc هادشي بالنسبه للمقادير ديالنا. Donc بالنسبه للطريقه on commence d'abord par faire la pâte ديال les cornets. On mélange la farine avec les graines de sésame. On ajoute كنزيدوا عليها le beurre fondu, l'eau de fleur d'oranger. Donc on mélange bien. Il faut travailler quand même la pâte واحد شويه, on va la travailler un peu. Donc après كنخليوها ترتاح واحد même pas 15-30 minutes à peu près, et après on l'étale sur un plan de travail et qu'on fait la farine باش ما يلصقش. Et on commence à l'aide soit un emporte-pièce, soit on peut utiliser un verre à thé ou là شي حاجه فوالا اللي ما عندوش لامبورت يجبد الكاس. اكزاكتومون فوالا بالكاس ولا على ميثود تراديسيونيل. فوالا كلشي كان كيعبر سي فري يعبر به ويقطع به. ويقطع به exactement. Donc on va découper des cercles et après خصنا يكونوا عندنا par contre là pour faire des cornets il y a des petits moules à corner اللي كيلتفوا حولهم. فوالا اكزاكتومون. دونك غادي ناخذوا داك لي سيركل اللي قطعنا وغادي ندوروهم على داك لي بتي كورني. دونك غندوروهم اي ابري il faut essayer de souder داك لي بور باسكو ما خصهمش يتحلوا في لا فريتور. سي تري امبورطون. انا دائما كنتسائل علاش انا شاركت معك في هذا، ليس لاني لي تجربه سابقه ولكن حسنات اليوتيوب، افلام اليوتيوب، فكنشوف الموديل كيف يشتغلوا عليه، فكيفاش يشكلوه كله في ذاك القالب ديال الكورني بدون ما يشكلوا يعني هذيك الباط جوست غادي اون فا ايتالي لا بات سودي. لا بعدا ديجا غادي ناخذوا لو مول ديالنا اي اون فا ايتالي لا بات فوق منه. داكور شنو كيبقاو لنا لي بور اللي كيبقاو هاد وكيفاش يبقاو لاصقين مع بعضهم كانهم دونك كناخذوا باغ اكزومبل ان بو دو فلور دورانجي كنعملوا في لي بور كنعملوها في واحد الجهه وكنلصقوا عليها لوطر كوتي. بعد كتخرج لو كورني لا ما كتخرجش الكورني باسكو هادو غيتقلاو افيك لو كورني. Et c'est un cornet de quelle matière?
il est métallique. لا هو ميتالي. اوه Oui. اه بون كيف الزيت داكور. ما يخسر عليه والو ما يخسر. Non, non, mais exactement. C'est des petits cornets, donc on peut... parce que, supposons, même si on les met au frigo pour que ça tienne et tout ça, mais après, voilà, la forme, elle va changer. Alors que le cornet, vraiment, bon, il y a des recettes qu'on fait des cornets pour la pâte feuilletée, donc quand طيبوا la pâte feuilletée sur le cornet à l'intérieur du four. Oui. Vraiment, باش كتبقى شاده la forme ديالها. D'accord, donc les cornets qu'on voit en fait ta bouffe autour d'un vrai cornet. Oui, exactement, oui. كيطيبوا, c'est-à-dire on va rentrer le cornet à l'intérieur du four. Quand il s'agit de faire des cornets. Absolument. Des cornets de pâte feuilletée. Donc هادي بالنسبه سيليكون ما كاينش شي كورني بالسيليكون. لا ما يشدش en plus mais il va pas être ملين. voilà il est mou. Donc كنعملوا الزيت ديالنا وكنقليوهم avec bien sûr avec هذا les moules. Voilà donc بعد مين كنحيدوهم من la friture خصنا كنعملوهم ديريكتومون في العسل ديالنا تكون ديجا سخنات شويه. العسل ما نخليوهاش سخون بزاف باسكو ملي كتكون سخونه ما كتشدش في بزاف في هاد كتسيل اكثر. اكزاكتومون كتكون سائله دونك كنزيدوا عليها غير شويه ديال اون لا بارفيوم ان بو. وحتى هذوك الكورني ما نقلوهمش بزاف لانه لما ديريهم في الزيت يعطوا فوالا كيزيدوا اكزاكتومون سي فري. انا عندها لا تكنيك. عرفتي لا تكنيك جايه ملاش هذوك البليغات فعلا اللي بكل امانه درتهم كانت تجربه بعيد عنك في الفيديو يبانوا لك ولا اسهل طريقه سريعه وهذا ومن بعدها ديك عجن وايطالي لاباط كياخذوا الوقت راه ما كاينش ساهل زعما عولي على ساعتين. شوف ديما كنقول لكم سي اون هيستوار دو باسيونس il faut être patient بشويه passionné avoir de la patience patient et passionné voilà exactement les deux on peut réussir. ما كاين حتى حاجه كدير فيت في زعما دغيا نو سي امبوسيبل. فوالا دونك من كنعسلو داك لي بتي كورني ديالنا دونك اون لي ريزيرف دو كوتي. كنوجدو لا فارس ديالنا بلي زاموند دونك اون فا فير ان كاراميل ا سيك c'est-à-dire on va mettre que le sucre بوحدو بلا ما. دونك اون فوا كيتبدل اللون ديالو كيرجع معسل دونك كنزيدو عليه لا كريم شود خصها تكون مسخنه pour ne pas باش ما décuire le sucre voilà باش ما كتقصحش لو سكر. Donc voilà, كنزيدو عليها le beurre et on remet كنعاودو نرجعوها sur le feu. D'accord donc عملنا كتكون كراميل كريمه حصلنا على الكريمه. Exactement donc on fait le caramel كنخرجوه كنزيدو عليه la crème chaude et le beurre كنخلطو عاوتاني on remet sur le feu. Donc ملي كنعملوه c'est le but c'est داك le caramel il doit épaissir. Il faut voilà laisser خصنا نخليو داك l'humidité والماء كله يتبخر voilà غيمشي. Donc voilà, après qu'on a les amandes diana qui sont grillées et hachées. Et on va réserver à peu près 50 grammes d'amandes qu'on va de côté. Ce sera pour la décoration. Voilà, donc quand les cornets diana qui sont maslin, clean ou maslin, qu'on a la farce dial caramel avec les amandes et les amandes qu'on a réservées. كنعملوهم في التزيين فوالا التزيين الفوق ديال لي كورني. Voilà, c'est tout. Et vraiment, il faut l'essayer. Elle est très très bonne. Donc il faut investir dans les cornets. Les cornets موجودين. Vraiment. Et c'est la chose vraiment la plus disponible et la plus accessible. المقادير متوفرة. Oui, exactement. والعناصر شوية ديال الوقت. شحال ديال لي كورني خصك تشري بزاف. ولا كيتباعوا دي باك فيهم بزاف minimum 20-30. Oui, voilà. D'ailleurs, la recette, par exemple, on a à peu près une cinquantaine de pièces. D'accord. Donc, si on a 30 cornets, donc غادي نعاودوا واحد شكلهم صغير exactement. شكلهم صغير ما voilà. كيكونوا كثار موجودين عند bien sûr bon الواحد ما يعملش une quantité كبيره بزاف mais bon on peut investir un petit 30 cornets ou là une cinquantaine gars c'est pas énorme. Et ça peut servir de frire aussi. Est-ce qu'on peut frire plusieurs en même temps? Oui. Ou là qui il y a pas de problème. Exactement comme ils s'enflent كل وحده على le moule ديالها il y a pas de problème donc كنلوحهم كلهم في الزيت et après عاد كنحيدوا لهم les cornets les cornets parfait les moules absolument voilà. شكرا جزيلا لك سيدي. ولا بالصحة والراحة. شكرا لك عيدك مبارك سعيد تهنئة قبلية. شكرا للجميع خلوكم برفقتنا لازلنا متواصلين وإياكم.